اڇا گهڻا فنڪشن آهن؟ اهو با ليڊيز جو الڳ اٿو، نگهت ناز، عفت ناز، رنگت ناز، ريما ناز، سڀ ناز گهرائيندومانء ممتاز مولائي. تنهنجو دماغ خراب آ. بس توکي نٿو ڏيان توسان ڪينسل آ. اهو تان منهنجي شادي ٿيندو برادر جي تي. جڏهن چوين ٿو هو ته تون مون کي پارلر تي وٺي هلجانء ڪي ڪپڙا وپڙا وٺي ڏجانء نه. ها تان. هيڏڙي ڳالهه ته ٻڌ. مان توکي چيو مون کي گهماء. مون ڪومري گهماء ڪو ڪراچي گهماء. هتي لبي عمران جي آخري ڪنڊ تي وٺي آيو آهين. هي لانچ لڳا پيا آهن هوا هلي ٿي پئي هي ڏس ڪهڙو ڀونگڙو وي آء پي ٺهيل آ ڏس. پوء گهر انڌو جي ان کان ڀلا ته شڪر گهر ناهي ۾ توکي وياسين. جفا ڀلي آ اتي هجين ها تون گرمي ۾ مرين ها نه. اي سي ته هئي نه گهٽ ۾ گهٽ مان جيڪو ڪومري وينداسين. ٽرانسفارم خراب ٿي ويو آ. پاڙي وارو ٽرانسفارم خراب ٿي ويو آهي ڇوڪري مان کي فون ڪيو ان جي ڪري توکي بازار ڪو مان هيڏي وٺي آيو آهيان. هتي ته گرمي آهي نه پکو آهي نه ڇا آهي. مسئلو ناهي هاڻي هوا هلندي گهنٽي سوا ۾ وي آء پي موسم ٿيڻ وارو آهي شام ٿيڻ واري آهي اونئين به. سڀني کي شادي جا ڪارڊ ڏنم راهو رهجي ويو مان چوان ٿو ته انهي کي ڪارڊ جيڪو آهي سو آهي نه واٽس اپ تي ايڪسيپٽ نه ڪيائين سامهون وڃان ته ڀلي ڳالهه آهي پارڪ ۾ چئي پيو زال سوڌو نڪري آيو آهيان الائي ڪاٿي آهي اهو راهو کي ڏسان سائين چنڊي کي شادي تي اچي نه اهو هزار ڏيڍ وڌندو ها. زال سودو پارڪ ۾. تون پنج منٽ بيهه ڪينٽين مان کولوان ٿو مان بوتل پيان ٿو. السلام عليڪم ڀائي جان. وعليڪم السلام. ڪهڙا حال آهن؟ خير آ ڀاء هيٺ ٿي ڳالهاء پارن کان پري ٿي ڳالهاء. ماشاءالله ڀاڀي سودو ملي آ نه ها تنهنجو ڇا ڪم آ خير آهي؟ ماشاءالله وڏو ڪم آ منهنجو ڀاء ماشاءالله ماشاءالله خوش آهيو؟ طبيعت ٺيڪ آ؟ خير آ ڀاء خير آ. ماشاءالله الله ڀاڀي خوش آهيو؟ شڪر آ ڀاء شڪر آ الله جي مهرباني. ٻارن سوڌو نڪتو آ اڄ. ها يار ٿورو پاڙي جو ٽرانسفارم خراب هتي وي هيڏي مر هيڏي مر هتي ٻه منٽ ۾ هتان به سامهون ڪانه ڪچهري. مري تو مان سان ڳالهاء نه ماڏي آيو آهين تون تنهنجو ڪهڙو ڪم آ تون ٻارن ڏي وڃين ٿو يار. ڀاء جي ڪيان ٿو شادي ڪارڊ واٽس اپ تي موڪليو مانء. يار مانء واٽس اپ خراب ٿي پيو آ بينڊ ٿي ويو آ اهو. هل هاڻي ٻڌ پنهنجي پنهنجي دوستي کي گهڻا ٽائيم ٿي ويو آ؟ 4 5 سال ٿيا هوندا. 5 سال هاڻي معنيٰ اسان جي دوستي فيملي واري ٿي وئي. ها نه سمجهي ها هاڻي مان جيڪو آ شادي جيڪو آ ڪيان ٿو ڀاء جي پوء اهو فيملي سوڌو دعوت اٿو. يار توسان برادري ختم هئي مانجي. ها مان هاڻي پوء توهان جي گهر واري رکان ٿو. مان ان ٽيم ڇڙو هيم تون 18 ٻار پنهنجا وٺي آيو هئين ڪن ڪيو هئي مان واري دعوت تي هاڻي مهرباني ڪري توسان برادري ختم آ ڀاء تنگ نه بس ڪر. توکي نٿو ڏيان توسان ڪينسل آ اهو تان منهنجي شادي ٿيندو برادر جي تي. جڏهن چوين ٿو هو ته تون مون کي پارلر تي وٺي هلجانء ڪي ڪپڙا وپڙا وٺي ڏجانء نه. ها تان اچجو مان کي ٻڌائجو گاڏي تان مان پاڻ کڻي ويندم. ها هيڏي ٿي. سمجهي. تنهنجو ڪهڙو ڪم آ مائي مان ڳالهايان ٿو نه مرد ٿي ڪري. اڇا گهڻا فنڪشن آهن؟ اهو با ليڊيز جو الڳ اٿو نگهت ناز، عفت ناز، رنگت ناز، ريما ناز، سڀ ناز گهرائيندومانء ممتاز مولائي. تنهنجو دماغ خراب آ هي لارا ڏئي ٿو هن وٽ پکو ئي نه هوندو آ هن هار به اچي بڪ اچي نه ڪيا ليڊيز خبر آ. هي مڙساڻو واعدو آ توکي مان ائين صفا باقاعده لي. ادا تون هوڏي ٿي ڀا هوڏي تان اسٽيٽ تي بيٺو نگهت ناز سان. ڪاٿي ها به نه اسٽيٽ تي. ادا هوڏي ٿي. ڀا ويڊيو بڻائيندومانء ايندي ته سهي نه ڀا جي شادي تي. ادا هي 1000 روپيه وٺ مان موڪلي ڇڏيم دعوت هل مائي هلون ٿا گهر. ٺيڪ آ. ڪوئي به نه آهي ڪوڙو آ تون چئي آ تون. قسم تي ڪهڙي حال ۾ ڪوئي به نه آهي. هلي آ هلي آ جمعو حال ايندي نه تون اچ سهي يار. چار جوڙا ها برادري موکي ڇڏي مانس. هيڏو خوار ڪري ڇڏيوسين اسان کي ڀيڻا. سوير ايندي سوير. هي خدا جو قسم هي هزار به نڪتو بس اها برادري اڄڪلهه ائين ئي هلي ته ڀلي آ نه ماڻهو وڃي بس سنهو سڪو بس اتي ڪيش ڏي ته اهو ڪيش وارو تمام سٺو ڪم آ مان چوان ٿو ته اهو راهو جي زال جيڪڏهن اچي وڃي نگهت ناز سان جوڙ هڻي نه يقين ڪر ته نگهت ناز مون عفت ناز ته هي راهو جي زال به ايندي پوء ته اسان کي سيرا چوڻ جي ضرورت ئي نه پوندي گهر به انهي کي گهرايون نگهت ناز جو خرچو به بچي پئي گرمي آ ڏاڍي هاڻي انهي هزار کي جيڪو آ سو ڇا ڪيون انهي هزار کي بس هن ته موکي ڇڏي ان جي زال واٽس اپ نمبر ته نه لکيو آ 500 تي سو جو نوٽ لئي ويو هڪڙو سو جو ٻيو سو جو ڇو هي ڇا ها هي لکي وئي آ نمبر معنيٰ هن جي مائي نوٽن تي نمبر لکي ڏيندي آ ڪم يار واهه جو ڪئين سمجهي ڀلو ڪم ڪئين راهو وڃي ڌوڙ پائي هن جي زال کي ستين بجي مان پاڻ پالر تان پڪ ڪري کڻندومانس نگهت ناز ڪينسل ڪري ڳوٺ ۾ چوندم ته رفعت ناز وٺي آيو آهيان هاڻي اها فنڪار ڳائڻي گهرائيندم جلدي ڪر وارو ڪر هيڏو ٽپا.